رانجهڻ، ڪنهن کي ايتري به سزا ناهي ڏبي، جيتري توهان مور وارن کي ڏني آهي. مور بي حيائي ڪئي آهي. جيڪڏهن ان کي ان ڳالهه جي سزا نه ملي ها ته ڳوٺ جا ٻيا ڇوڪرا به ائين ئي بي حيائي ڪن ها. مون راڻي کان سڄي حقيقت پڇا ڪئي آهي. مور ڪا به بي حيائي ناهي ڪئي. نه، ادي ڪڏهن به ڪوڙ ڪونه هڻندي. مور جو ڏوهه هيو، تڏهن ته دانهن کڻي آيو. مور صرف اهو سوچيو هيو ته هو هن کي وڻندي آهي. ائين ته تون به مون کي وڻندو آهين. پوء ڇا مان بي حيائي ٿي ڪيان؟ تنهنجو رشتو ڪنهن ٻي جاء تي ٿيل آهي ۽ ڪنهن غير مرد جي باري ۾ سوچڻ، اها ڳالهه هاڻي بي حيائي ۾ شمار ٿيندي. هي چاهت آهي، دل جو آواز آهي. جسماني خواهش ناهي جو مان بي حيا ٿي ويس. مان بس ايترو سمجهان ٿو ته تون ڪنهن ٻئي جي امانت آهين ۽ اهو رشتو ٿي چڪو آهي. ها رشتو ٿي چڪو آهي. مون کي خبر آهي. مان ڪوشش ڪندي آهيان ته گنگ جي لاء دل ۾ جاء ٺاهيان. جيڪڏهن نه ٿي ٺهي ته پوء مان ڇا ڪيان؟ اهو تنهنجو وس آهي. تون ڪوشش ڪندينء ته گونگو توکي وڻندو. پر دل ته ڪنهن جي وس ۾ ناهي هوندو نه رانجهڻ. ماڻهو سوچيندو ڪجهه آهي ۽ دل جي منزل ٻئي طرف هوندي آهي. اهو لون توکي لڳي نه پوء پڇا ڪنديسانء ته تون پنهنجي دل تي ڪيترو وس هلائي ٿو سگهين. چري آهي. پاڻ سان گڏ مون کي به بدنام ڪندي. آفيسر! بابا! آفيسر! ڪاڏي ڪاڏي ٻيا ڪاڏي؟ بابا اندر آفيسر ۾ ڪم آ. صبر ڪر صبر ڪر ويو آهي ته واپسي جلدي نڪرندو بابا. ادا! مان ڏاڍو پريشان آهيان. متان ٻئي پاسي کان نڪري وڃي. مهرباني ڪر مون کي ان سان ملڻ ڏي. ڪاڏي ويندو بابا؟ واپسي هتان ئي نڪرندو، ڪو در پٽي ڪونه نڪرندو. بابا لاء ڪهڙي خبر؟ هتي هڪڙي ڪوٺي کي چار چار در آهن. هڪڙي پاسي کان اچن ٿا، ٻئي پاسي کان نڪري ٿا وڃن. هن آفيس کي هڪڙو ئي در آ، صاف انهيء در مان واپسي نڪرندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.